محمد سعید عابد نظم لکھے دے خادم سے باندھے اور محمد سعید عابد سے تخواست کم کی راچی پل تاثرات من سر شریک کی ملگر دوم کی پر مختصر وقت دیر خبر ہو گئی ملگر دیر زیاد کی وقت دیر نہ وقت دیر بخلا غار محمد سعید عابد تخواست بسم اللہ الرحمن الرحیم Polisi saya tahun baru dua ini. Awak tu paling kena kemasan. Kamera ada semua. Cuma pada bandar semua sudah alfai sudah kerja. Jadi mungkin mana sebab saya kajian saya bandar. Joso alfai semua di kiri. Kita sudah terasa. Yo kita dah ada macam. مخامخ نشی میدان کی یوسف زوتا حق دپار سر اوچو کمی زوتا فطرت او دادت کنی گورا سر گولان جوگی کئی پیراز ہوتا دا خادم مکارم دا پوختنو دا لوی عظمت او شرافت نخدا بسواب شناخت خدا خادم صاحب دا نم نام سعود غیرت خدا بسواب شناخت خدا دیر خان بسواب کی درد تپی سے گنجے پہر پہو غیرت کو پہلادے غیرت کو پہلے پہر کو مہنے پہو جب احسان دے پہو مجنون دے پہر کو مہنے دیو سلزودا سینے ورد دے عزت نہ خدا دسواد دشنا حتم خدا ورکر خدای ورل سیرت هم صورت خولے دا پختن و خابلے من زمانتی ورد خدای در عزت بخلے دا پختن و خابلے دیر حسدانی رو رنشی دا شہرت مملے دا پوپنو خاملے دا پوپنو خواتو تنگی ٹک دے دا علفت نخدا دا سوابیت شناخت نخدا مومن بی امنا خطو جون دے خبر کو دے کردار شاہکار دیر خان مونگا دے سختے تماشا گرد لنکو دے کردار شاہکار دیر خان مونگا دے خلو قربانو حسی سندل کو دے کردار شاہکار دے پختنو شملدہ زکت عظمت نخدا دسواب ہے دشنا خطر نخدا صفا خبرا چہر چاہتا پا میدان کوئی حغم دا حسیدا داز جہاد چیسو پا منات ایمان کوئی حغم دا حسیدا مقابل چیت باطل سر پزان کوئی اغم دا حسدی دا دکو تبستور دے زمم دا برکت نخدا دا سواب ہے دا شرافت نخدا مانے مپوختا دا وخنے پوختا نوکرا دا سواب ہے دا ننیال وصفاز لگو دا تاریخ ندا وخت نوکرا دا سواب ہے دا نیال ریختیار دا پیر مذہب
کنزل می خو بخنه او کرا دستوا بهد بنن یار میر محمد خان خادم زمون ده ثقافت نخدا دستوا بهد بنن نخدا خشارانو قافل کچی اتل یا دنگی ده یوسف دو خادم ده پاترنم کی چه نظم او غزل یا دنگی ده یوسف دو خادم ده چی شاہر یہ ده جیلم ده ترکا پل یا دنگی ده یوسف دو خادم ده د پختانو دا مدارای او دا حرمت نخدا دا صحابه دا شناختن نخدا مونگا سلام نگو دل تا پریختونی باندی روستو افسوس نو مونگا سیرینا چو دل تا پجوندونی باندی روستو افسوس نو مغسری اچو خان تو پمون باندې روحو افسوس نو زمون تاریخ دا زمون د خپل خصلت نه خدا د صحابه د شرافت نه خدا اخیری باندې مومو سنتر زکر یخوار دیو بل خبیر وحبو زکر پر پرار مجمو مومی منزلا لاروی و حزش پی وحبو زکر پر پرار مجمو مومی دا وقت پوکی زکر دا چپی وحبو زکر پر پرار مجمو آب دا نور سنشت دامو دا زلت نخدا دا سوا دا شرک د سواب د شناخت نخدا د پختانو دا لوی عظمت او شرافت نخدا د سواب د شناخت نخدا